السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي التلاميذ، في الفيديو إن شاء الله تعالى غنشوفوا الفرد رقم 2، النموذج الثاني للفرد رقم 2 في الدورة الثانية، المستوى الثالث الإعدادي. ديجا كاين فيديو واحد آخر قبل من هذا فيه تصحيح الفرد رقم 2 ديال النموذج الأول. دونك دابا نشوفوا النموذج الثاني. لي لوسون اللي خاصكم تكونوا ديجا شايفينهم: لا فورس اي سي كارactéristiques, l'équilibre d'un corps solide soumis à deux forces, et la dernière leçon c'est le poids et la masse. هاد الدرس خاصكم تكونوا ديجا عارفينهم. دونك ندوزو للسؤال رقم واحد أو التمرين رقم واحد. Exercice 1. Répondez par vrai ou faux. أجيب بصحيح أو خطأ. Question A. Unité internationale de la masse est le gramme. الجواب غيكون faux. Pourquoi? Parce que l'unité internationale de la masse c'est le kilogramme, ماشي le gramme, kilogramme. La deuxième phrase B. La masse d'un corps à la ville de Tanger est égale à celle d'un même corps se trouvant à الجويرة dans le Sahara marocain. دونك الجسم الكتلة ديال واحد الجسم في مدينة طنجة تبقى هي نفسها في مدينة الجويرة اللي كاينة في الصحراء المغربية. بالتالي نقولو فغي باسكو لا ماس نو ديبون با دو ليو. الكتلة لا تتعلق بالمكان. لا ماس est un grandeur physique constante مكيتبدلش. La phrase C. Le poids net d'une boîte de thé 120 grammes. Faux. Parce que la masse nette d'une boîte de thé 120 grammes. C'est pas le poids. سينو كنا نديرو لو بوا خاص يكون هنا نيوتن، الوحدة ديال نيوتن. مادام كاين الغرام دوك هنا خاصنا نبدلو لو بوا نديرو لا ماس. La phrase D. Le dynamomètre indique l'intensité de la force qui lui est appliquée. Vrai. الدينامومتر يقيس شدة القوة. La phrase E. Le poids d'un corps est une grandeur constante. الوزن هو مقدار، وزن الجسم هو مقدار فيزيائي ثابت. ماشي ثابت، علاش؟ شنو قلنا من قبل؟ Le poids d'un corps dépend du lieu et de l'altitude. يتعلق بالارتفاع وبالمكان. إلا غيرت المكان أو غيرت الارتفاع الوزن كيتغير، لو بوا كيتغير. دونك ماشي grandeur constante ولكن variable. دونك غيكون هنا faux. On passe à la deuxième question. lié par une flèche à part des flèches السلب بالسهم بأسهم. عندنا هنا la grandeur physique, la masse, le poids et l'intensité de pesanteur. عندنا le symbole GPM, l'unité internationale الوحدة العالمية نيوتن كيلوغرام، نيوتن بار كيلوغرام. l'appareil de mesure جهاز القياس، la balance الميزان، le dynamomètre الدينامومتر المعروف. donc la masse le symbole de la masse GPM بطبيعة الحال غيكون M. le symbole de poids بطبيعة الحال غيكون P. le symbole de l'intensité c'est G. D'abord, l'unité internationale. Donc, quelle est l'unité internationale de l'intensité de pesanteur? G. Donc, G est l'intensité de pesanteur. L'unité internationale, le newton par kilogramme. Le poids, l'unité de poids, c'est le newton. Et l'unité de la masse, c'est le kilogramme. Donc, d'abord, la balance, le dynamomètre. Donc, la balance, nous connaissons bien. Le mizan, le dynamomètre, le poids, l'intensité de poids. Donc, je vais la balance, c'est le kilogramme. Le dynamomètre غيكون مع النيوتن. دونك غتكون هنا لو نيوتن وهنا لا بالونس نديروها مع لا ماس اللي هي الكيلوغرام بطبيعة الحال. دونك كيسيون 3. quelles sont les bonnes formules؟ فين هي الأجوبة أو التعابير الصحيحة؟ دونك عندنا ام إيكالا جي فوا بي، هذا خطأ، ميمكنش ندير علامة هنا، خطأ. بي إيكالا جي فوا ام، كنعرف حنا بي إيكالا ام في جي، بما أن الضرب تبادلي فام في جي راهي جي في ام. دونك هنا تكون صحيح، ندير علامة هنايا. جي إيكالا بي فوا ام، هذا خطأ مصحيحش. جي إيكالا ام سور بي، دونك هذا خطأ. بي إيكالا ام فوا جي، بحال ام في جي بحال جي في ام، بحال دونك هذه صحيحة. جي إيكالا بي سور ام، حتى هذه صحيحة. داكوغ، حيت جي نيوتن بار كيلوغرام، بي بالنيوتن، ام بالكيلوغرام هي نيوتن على الكيلوغرام، دونك هي صحيحة. دوزو دابا التمرين رقم 2. Exercice 2 fait deux parties, la partie 1 ou la partie 2. Donc, un navire flottant à la surface de l'eau et en équilibre figure C10. وهذا عندنا واحد الباخرة أو واحد الباطو في حالة توازن على سطح البحر، على سطح الماء. L'eau s'exerce sur le navire une force d'intensité F. الماء يطبق على الباطو على المركب واحد القوة شدتها F. On donne la masse du navire هو M égale 46000 طن، يعني 46000 طن. L'intensité de pesanteur G égale 9,81 نيوتن par kilogramme. G est le centre de gravité du navire. Donc هاد النقطة G هي مركز الثقل ديال لو نافير. و C le point d'application de la force F. هاد لو بوان C اللي عندنا هنا هي نقطة تأثير سطح الماء. مزيان.
On rappelle un tonne égale à un T égale à 1000 kg. Donc 1 tonne يساوي 1000 kg. Question 1. Faire le bilan des forces appliquées au navire en les classant suivant quelles sont deux contacts ou bien à distance. Donc شوف le bilan des forces. طبيعة الحال ممكن نقول le bilan des forces. أول حاجة كنديرها هو le système ETD. Le système ETD في هذا اللوكال عندنا هو le navire. Donc دابا نشوف شحال عندنا من قوة مطبقة على السفينة. Combien de forces exercées sur le navire. عندنا deux forces. La première force, c'est la force exercée par l'eau. القوة التي يطبقها الماء. La deuxième force, c'est le poids du navire. عندنا جوج القوى. مزيان. Donc F, c'est la force exercée par l'eau sur le navire. C'est une force de contact, قوة تماس. Et le poids du navire, c'est la force P. C'est une force à distance. Question 2. Donner les caractéristiques du poids P, force exercée par la Terre sur le navire. La force exercée par la Terre, هي le poids نفسه. Donc les caractéristiques, كنعرفوا حنا عندنا 4 caractéristiques. Le point d'application, bien point d'action, droite d'action, bien la ligne d'action, le sens et l'intensité. Le point d'action, c'est le centre de gravité G. La droite d'action, c'est une droite verticale, passant par le point G et passant par le point C. D'été par C, d'été par G, بحال. Donc on a G. Donc droite verticale qui passe par le point G. Le sens de G vers le bas, من G نحو الأسفل. Et l'intensité, c'est P égale M fois G. باش نطبق هاد العلاقة أنا عندي G هي فين هي وعندي M ولكن M عندي بالطن خاصنا نرجعها للكيلوغرام. Donc نجيو هنا. Donc G égale 9,81 نيوتن par kilogramme et M égale 46 000 tonnes. كنعرف أن 1 طن كيساوي 1000 كيلوغرام. يعني باش نحول الطن الكيلوغرام غنضرب في 1000. فوالا. دونك تولي عندي 46,000 في 1000 اللي هي 46 مليون بالطبع اللي هي 46 فوا 10 لا بيسونس 6 كيلوغرام. دونك نجيو نعوضو هنايا. دونك M c'est 46 fois 10 la puissance 6. G c'est 9,81. من ندير لو برودوي ديالهم غيعطيني هاد لا فالور اللي هي 451 مليون 260 ميل نيوتن اللي هي 451 مليون و260 ألف نيوتن. هذا هو لانتونسيتي دو بوا. دونك هنا نكونو جاوبنا على السؤال الثاني اللي تا هو نقطة. دونك دوزو السؤال رقم 3. Préciser en justifiant la réponse les caractéristiques de la force F s'exercent par l'eau sur le navire. Donc اعطيني les caractéristiques ديال القوة F ومع التعليل الجواب على الجواب. شنو كنعرفو حنايا؟ Le navire est en équilibre et se met à deux forces. Donc les deux forces ont la même droite d'action, la même intensité et des sens opposés. Donc le navire en équilibre sur l'action de force. Donc les deux forces ont la même droite d'action, même intensité, donc l'intensité de poids égale l'intensité de la force F et des sens opposés. Le poids vers le bas, automatiquement le sens opposé de l'eau va vers le haut. Donc F vers le haut. Donc la caractéristique d'abord, le point d'application c'est le point C. Mais je n'ai le point C, regardez le point C, c'est le point d'application de la force F. Voilà, le point C. La droite d'action, c'est une droite passant par C et par G. Donc c'est une droite verticale. Là, verticale. Même droite d'action, P, F. Donc la droite verticale qui passe par C. Donc on passe par G. La même droite d'action. Le sens, c'est de C vers le haut. Le sens opposé de la force P, donc vers le haut. L'intensité F égale P égale 451 260 000 newtons. La dernière question, représentée sur la figure ci-dessous, la force F en utilisant l'échelle 225 630 millions newtons représentée par 1 cm. D'accord. Donc, on a la force F. او ندير لا ريبريزونطاسيون دو لا فورس اف لو فيكتور دو لا فورس. اول حاجه كنخدم بليشال. شنو عندي انايا؟ عندي هاد ليشال اللي عطاوني قبيل وعندي بي ايكال اف ايكال بي ايكال هاد لا فالور. فوالا ها هي. دونك اف ايكال 451 مليون 260 ميل نيوتن ريبريزونت اون فالور اكس اون سنتيمتر. غنمثلها بواحد لا فالور اكس. ايش غتساوي؟ علاقه ثلاثيه لا ريغل دو 3. دونك هاد لا فالور فوا 1 سنتيمتر ديفيزي بار هاد لا فالور. فوالا. Donc 451 260 000 newtons fois 1 cm.
divisé par 225 630 millions. Les unités, le newton simplifié par le newton. Au résultat final, il y a 2 cm. Donc la longueur de la force F هو 2 cm. حتى الآن راه باقي ما ساليتش. يلا غادي نجي ندير لا ريبريزونطاسيون فين في الشكل اللي عندي هنايا في لو نافير. قلنا لو بوان دابليكاسيون سي سي دروات فيرتيكال فيغ لو هو. دونك غنبدا من سي فيرتيكالمون نحو الاعلى والطول هو 2 سنتيمتر. ارسم القوة اف هي من سي نحو الاعلى بشكل عمودي فيرتيكالمون والطول من هنا خاص يكون 2 سنتيمتر. الا درتي اكثر من 2 سنتيمتر عندك خطأ. دونك بالمسطره ديالك قاد هنا يدير 2 سنتيم. دونك هذه هي لا فورس اف. دونك دوزو دابا للسؤال الموالي او لا دوزيام بارتي دو سو كونترول. Le télescope spatial Hubble S a permis de faire l'importante découverte en astronomie. Elle se déplace autour de la Terre sur une orbite circulaire à une altitude constante h égale à 600 km. Sa masse est m égale à 12 tonnes. طيب الحال خدامين بالطون. دونك عندنا واحد قمر صناعي سميتو هابل كيدور على الارض. الارتفاع ديالو على الارض هو 600 كيلومتر. ها هو الارتفاع عندنا على الارض من هنا لهنا. مع العلم ان المسافه ما بين مركز الارض والقمر هي الشعاع ديال الارض زائد الارتفاع. مزيان. والكتله ديالو هي 12 طن. دوني معطيات rayon de la Terre R égale à 6380 km. L'intensité de pesanteur à la surface de la Terre c'est G0 égale 9,8 نيوتن par kilogramme. شدة الثقالة على سطح الأرض. La troisième donnée c'est l'intensité de pesanteur JH. شناهي JH c'est à une altitude H. Donc هي l'intensité de pesanteur ولكن على واحد ارتفاع H de la surface de la Terre et lié à celle à la surface de la Terre G0 par la relation JH égale à G0 fois R sur R plus H, sachant que R c'est le rayon de la Terre. Donc على سطح الأرض G كتساوي G0 ولكن على واحد الارتفاع H مثلا هنايا GH غتساوي G0 هاد لا فالور نيت مضروبة في R اللي هو شعاع الأرض مقسوم على شعاع الأرض زائد هاد الارتفاع اللي مرتفع به الجسم ديالك والكل أس 2. مزيان. Question 1. Calcule P0 l'intensité de poids du Hubble quand elle est posée à la surface de la Terre. Donc, حسب لي شدة الوزن P0 بحيث أن هذا القمر الصناعي هابل غيكون على سطح الأرض بحال حاطينه فوق الأرض. شحال غتساوي P0؟ نعرف أنها العلاقة P تساوي M في G. مادام خدام ب P0 دونك P0 هي M فوا G0 تساوي بطبيعة الحال بنعرف شحال كتساوي. M هي 12 طن. G0 هي 9,8 نيوتن بار كيلوغرام. ولكن خاص نحول هاد الطن للكيلوغرام بطبيعة الحال كيف ما شفنا في التمرين اللي قبل أن واحد طن هي 1000 كيلوغرام. دونك من الطن للكيلوغرام كنضرب في 1000 غتولي عندك هي M هي 12 في 1000 في 9.8 اللي هي G تساوي 117,600 نيوتن. دونك P0 إيكال 117,600 نيوتن. Question 2. Calculer pH l'intensité de poids de Hubble lorsqu'elle se trouve sur son orbite à l'altitude H. Donc d'abord غادي نحسب لي pH اللي هي l'intensité de poids ديال هذاك الكوكب عفوا ديال هذاك القمر الصناعي هابل اس على الارتفاع H. بطبيعة الحال في هذه الحالة ما غنديرش P0 كتساوي M في G0 كنكتب pH تساوي M في GH. فوالا بحال هكا. و GH كتساوي ها العلاقة ديال GH ها هي فين هي. دونك GH إيكال G0 في R على R زائد H الكل أس 2. دونك تولي عندك M في جي اش اللي هي جي زيرو في R على R زائد H أو كاري. من بعد ندير التعويض. نشوف دابا M عندي راه هي 12 طن هي الفوق. جي زيرو ديجا شفناها قبيل هي فين هي. دابا خصنا نقلب على R. R ها هي فين هي 6380 كيلومتر. ونعوض لي فالور ديالي. و H خاصني H هي فين هي اللي هي 600 كيلومتر. دونك نديرو التعويض. دونك M هي 12 طن فوا 1000 باش نرجعها للكيلوغرام. G0 9,8 R هي 6380 sur 6380 plus 600 لو تو او كاري. دوك غندير تساوي ونشوف شحال يخرج لي هادشي. بطبيعة الحال على حاسبة تخدم بها غتخرج ليك 98,251,2 نيوتن اللي هي 98,251.2 نيوتن. شنو كتلاحظوا هنايا؟ P0 كبر من PH يعني كل ما تزاد الارتفاع كل ما شدة الوزن كتنقص. مزيان. كيسيون 3 كونكلي غاديك استنتج. اش غنستنتج ان مع ازدياد الارتفاع لالتيتود مع ازدياد الارتفاع لو بوا كينقص لانتونسيتي دو بوا
كتنقص. دونك هادشي غنستنتجو اون كونكلير كو l'intensité de poids diminue avec l'altitude، أن الانتونسيتي دو بوا تنخفض مع الارتفاع، كل ما ازداد الارتفاع كل ما كتنخفض. كيسيون 4، la dernière question je pense. À quelle hauteur h doit se trouver Abel pour que pH égale P0/4؟ دونك قالك فاش من الارتفاع شحال كيساوي الارتفاع باش pH تساوي ليا P0/4، باش pH تساوي P0/4 شحال h خاصها تساوي؟ بحال قالك السؤال هنا قلب ليا على h بحيث ان العلاقة متحققة. شنو كنعرف انايا؟ pH كتساوي P0/4 و pH شناهي هي m فوا GH و P0 هي m في G0. on simplifie m par m شنو غيبقى ليا؟ GH تساوي G0/4 و GH شحال كتساوي العلاقة ديالها قبيل اللي هي G0 في R أس في R على R زائد H الكل أس 2. دونك هادي هي GH. عاوتاني غنسامبليفي G0 مع G0 غتمشي غيبقى لي غير هاد لي فالور اللي هي R بلس R sur R بلس H au carré إيكال 1/4. هنا غتمشي الجزيرة تبقى 1/4. مزيان. إلا بغيت نحيد الأس كندير الجذر وكندير لو غاسين. لو غاسين نديرو هنايا بطبيعة الحال درتو في هاد الطرف خاصني نديرو حتى هنا. فوالا. من بعد غتمشي لو كاري هنايا غتبقى لك غير ار زائد على ار زائد اش، واحد على 4 الجذر ديالها هو واحد على جوج. دونك حتى هنا مزيان. من بعد شنو غنلقى؟ غنحاول ندير المقلوب، نقلب هاد لو غابور اللي عندي هنا، هاد القسم هاد الكسر اللي هنا نقلبها تولي ار زائد اش على ار، وهنا تولي جوج على واحد اللي هي جوج. فوالا هي هادي. دونك غير هذا قلبتهم درت والو. من بعد اش كنقلب انا اصلا على اش، دونك هاد ار كاينه كسر غتجي هنا تولي ضرب، غتولي ار زائد اش تساوي 2 ار. طبيعة الحال كنقلب على اش، هاد ار ندير الطرف الاخر، مادام ار موجبه مشات الطرف الاخر تولي سالبه. دونك تولي عندك اش تساوي 2 ار ناقص ار. 2 ار ناقص ار هي ار، دونك اش تساوي ار. مزيان. و ار شحال كتساوي؟ 6380. دونك حتى هنا غنكون لقيت اش شحال كتساوي. دونك la hauteur h doit se trouver able pour que pH égale P0/4 et h égale 6380 km. باش pH تساوي P0/4 خاص الارتفاع اللي خاص تكون فيه هذيك المركبة الفضائية أو هذيك القمر الصناعي هي 6380 كيلومتر اللي هو القطر، عفوا اللي هو الشعاع ديال كوكب الأرض. حتى هنا مزيان. دونك ندوزو لإكزرسيس 3 دابا. Un professeur de physique-chimie a demandé à son élève Karim de vérifier la valeur de la masse d'un sac de sucre en poudre. دونك عندنا واحد الأستاذ ديال الفيزياء والكيمياء طلب من التلميذ ديالو كريم أنه يتأكد ليه من واحد الكتلة ديال واحد خنشة ديال السكر أو باكية ديال السكر اللي هي سكر سنيدة en poudre. La masse indiquée sur le sac est de 150 غرام، مع العلم أن هذاك لو sac القيمة المكتوبة فيه هي 250 غرام. هذه مكتوبة في الباكية ديال السكر أو في الباكية ديال السنيدة. Pendant que Karim attendait une balance électronique pour effectuer la mesure، في انتظار أن كريم بما أن كريم كيتسنى الميزان الإلكتروني باش يبدا يدير القياس، son professeur أستاذ ديالو شنو دار؟ lui suggérait d'utiliser l'un des deux dynamomètres suivants. Le dynamomètre D1 d'une intensité maximale 1 نيوتن et le dynamomètre D2 d'une intensité maximale 5 نيوتن. دونك بما ان كريم كيتسنى ان الميزان يجي باش يعبر ميزان الكتروني، الاستاذ ديالو خدا واحد جوج دينامومترات، دينامومتر دي واحد اللي الشده القصوى اللي كيقيسها هي 1 نيوتن، ودينامومتر دي جوج الشده القصوى اللي ممكن نقيسها هي 5 نيوتن. دونك السؤال الاول proposer à l'élève un moyen de déterminer la masse du sac à l'aide du dynamomètre. دونك قالك ساعد او عاونوا وعطي اقتراحات، عطي التلميذ اقتراحات باش يحدد الكتله ديال هاد الساك ديال السنيده او ديال هاد الساشي ديال السنيده باستعمال دينامومتر ماشي باستعمال الميزان. شنو خاصو يدير في نظرك؟ دونك شنو خاصو يدير؟ اول حاجه انه ياخذ الميزان ديالو ويدير فيه هذاك لو ساشي او بيان لو ساك دو سكر اون بودر، يبرونشي فيه ويشوف لا فالور اللي تعطيه. من بعد يستعن بقانون توازن جسم صلب خاضع لقوتين، بحيث ان القوه اللي غيعبر بالدينامومتر هي لا طونسيون ديال لو في دو دينامومتر ou bien l'intensité de force exercée par le dynamomètre sur le sac de sucre. من غيعبرها غيخدم قانون عفوا شرط توازن جسم صلب خاضع لقوتين، وبالتالي هذيك تي هذيك لا فورس اللي غيلقاها هو لانتونسيتي ديالها راه كتساوي لانتونسيتي دو بوا، ولو بوا كيساوي ام في جي، ونخدم بالعلاقه ديال ام كتساوي بي على جي، و بي ديجا لقيناها في الدينامومتر، وغادي نعرف لا ماس ديالي. دونك
Pour déterminer la masse du sac à l'aide du dynamomètre, il faut suivre les étapes suivantes. المراحل اللي غنديرو هي كالتالي. المرحلة الأولى suspendre le sac avec un dynamomètre et mesurer l'intensité T de la force exercée par le dynamomètre sur le sac. دونك واحد القوة T اللي كيطبقها الدينامومتر على الساك هي غنعبرو في الأول. من بعد appliquer la condition d'équilibre d'un solide soumis à deux forces, c'est-à-dire T غتساوي P حيت القوة اللي مطبقة على الجسم اللي هو لو sac de sucre هما جوج. L'intensité de la force exercée par le dynamomètre et l'intensité de poids. دونك T غتساوي P حيت شرط التوازن هو نفس الشدة، خاص يكون عندهم نفس الشدة ومنحنى متعاكسة بنفس خط التأثير. مزيان. ابري شنو غنقول؟ كنعرف ان M on applique la relation M égale P sur G و P ديجا نكونو لقيناها في الدينامومتر اللي هي T، دونك هي T على G وغادي نلقى لا ماس ديالي. مزيان. ترجمة مزيان. Question 2. Quel est le dynamomètre approprié pour cette mesure? Justifie la réponse en dont l'intensité de pesanteur est égale et G est égal à 10 نيوتن par kilogramme. دونك قالك إلا بغينا نديرو هاد العملية أو هاد الشي اللي شرحت لينا في السؤال الأول، شمن دينامومتر نخدم بيه؟ واش دي واحد ولا دي جوج؟ مزيان. مزيان. ولكن عطاك جي شحال كتساوي جي. مزيان. دونك انا بغيت ندير هاد العملية شنو خاصني ندير؟ اما نختار دي واحد اما نختار دي جوج. دونك شنو غنمشي ندير؟ اول حاجة غنمشي نحسب لو بوا، حيت هو عطاك لا ماس ها هي ام وعطاني جي، ندير ام في الجي ونحسب بي شحال كتساوي ونشوف. الا لقيت بي صغر من واحد نيوتن غنستعمل دينامومتر واحد، لقيتها كبر من واحد نيوتن وصغر من 5 نيوتن غنستعمل الدينامومتر دي جوج. صافي. حيت هذا عندو لانتونسيتي ماكسيموم الأقصى اللي يمكن نعبر ليه هو واحد نيوتن. إلا كان بي كبر من واحد نيوتن الدينامومتر دي واحد مخدامش ليا، ندير دينامومتر دي جوج. صافي. دونك نمشيو للجواب. دونك اش عندنا حنايا؟ اون كالكول لانتونسيتي دو لا فورس اكزercée par le dynamomètre sur le sac. حنا قلنا تي كتساوي بي، داكوغ، و بي كتساوي ام في جي، و ام شحال كتساوي؟ ام ايكالا 200 غرام، و 200 غرام نحولها لكيلوغرام بطبيعة الحال اللي هي 0,25 غرام، افيك جي ايكالا 10. دونك T égale P égale 1 fois G égale 0,25 fois 10 اللي هي 2,5 نيوتن. مزيان. هاد لا فالور مالها كبر من واحد نيوتن وصغر من 5 نيوتن، دونك الدينامومتر اللي غنستخدم هو لو دينامومتر D2. Voilà. Donc on observe que cette valeur obtenue est supérieure à 1 newton et inférieure à 5 newtons. Donc le dynamomètre approprié pour cette mesure c'est le dynamomètre D2. غنخدم دينامومتر D2 علاش؟ حيتاش هاديك تي اللي لقينا اللي هي 2.5 راه صغر من 5 نيوتن وكبر من 1 نيوتن، وبالتالي غنخدم بالدينامومتر D2. دونك حتى هنا اعزائي التلاميذ غنكون سالينا التصحيح ديال الفرض رقم 2 النموذج الثاني. كنذكركم بلي راه كاين ديجا نموذج اول فيديو اخر قبل من هذا. دونك حد الان كون درنا جوج فيديوهات فيهم التصحيح ديال جوج فروض الفرض الثاني بطبيعة الحال. الا عندكم شي سؤال او تساؤل خليوه لي في الكومونتيرات لتحت، خلوه لي في الكومونتيرات راه كنقراهم من بعد. يلا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.